ڳوٺ اٿئي. پاولي، ڀلا ڀاڳ اٿئي، قيد ۾ هئين ته به کٽ تي ويٺي آهين ۽ جيڪي کڻي آيا اٿئي اهي پٽ تي پيا. قسمت جو چڪر آ نه ها، جنهن جي نصيب ۾ کٽ، جنهن جي نصيب ۾ پٽ. هاڻي ته ويهي ڪيون ٿا ڪچهري. خبردار هوشيار جو انهي ولو وياجي ڏي وئين. ولو جي ڏاڙهي اڇي اٿئي، ڏاڙهي اڇي اٿئي، باقي اندر جو ڪارو ڪانء اٿئي. مون باگڙياڻي کي چئي ڇڏيو، هن کي مان رڪويسٽ ڪيو آ. ۽ هن منهنجو رڪويسٽ لائيڪ ڪيو آ. هاڻي ڏسجانء ڏسجانء ته مان هن لالو ۽ لاليء جو ڪهڙو ٿو حشر ڪيان. صبح صبح جو موهه پٺاڻ اچي در تي بيٺو. پئسا پيا آهن وڻن ۾ ٽنگيل ته هن کي لاهي ڏيندي وڃ. اهڙي ٿي حالت ڪيانس جو ڏيهن کي ڏس ڏيندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.